ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز، ۋەتەنداش، رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ سەپدىشى سېرگېي شويگۇ تۇيۇقسىز بېيجىڭنى زىيارەت قىلدى ۋە شۇنىڭغا ئالاقىدار جۇ شاخۇ ئەپەندى يازغان تەھلىل ئوبزور نېمە دېيىلدى، سىلەرگە، ۋەتەنداشلارغا يەتكۈزىمىز. ھەم بۈگۈن ئەتىدىن بۇرۇنقى زىيارەتلەر، ۋەزىيەتنىڭ ئۆزىنى ئېيتسىڭىز، ئىرانغا كېلىۋاتقان بېسىم، ئامېرىكا قوشما شتاتلىرى سۆھبەتكە قىستاش. قارىغاندا، ئىران ھازىر سۆھبەتكە ماقۇل ياكى يادرو، ئاتوم قوراللىرى مەسىلىسى بويىچە سۆھبەتكە ئولتۇرۇشقا ماقۇل دېگەن ھالەتتىمۇ، يەنىلا ئىران ئوخشاشلا ھەربىي كۈچ تەھدىتىنىڭ ئاستىدا. مۇشۇنداق تۇرۇۋاتقان بىر ۋەزىيەت. ئۇنىڭ ئۈستىگە جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ۋەزىيەت ئۇزۇندىن بېرى ياكى بىر ھەپتىگە يەتمىگەن ۋاقىتتىن بېرى دەيلى، سۆزلەپ كېلىۋاتىمىز. جاڭ يۈشيا ئۇنداق، جاڭ يۈشيا بۇنداق دېگەن سۆزنى. ھازىر بۇ ئىش، بۇ زىددىيەت كېڭىيىپ، پارتىيە ئىچىدىن ھالقىپ چىقىپ، ئارمىيە ئىچىگە كىرىپ، ھازىر ئارمىيە ئىچىدە تۈنۈگۈن جۇڭنەنخەيدىن كەلگەن تېلېفون دېگەن تور بېتىدە ئېيتىلىشىچە، جەنۇبتىكى بەش ئۆلكە ھېسابتا گۇاڭدۇڭ، گۇاڭشى، يۈننەن دەيدىغان ئۆلكىلەرنى قوشقاندا بەش ئۆلكە ھەربىي ئوكرۇگلىرى ئۆزئارا بىرلىشىپ، مەركەزدىن ئايرىلىپ، كومپارتىيەنىڭ رەھبەرلىكىنى رەت قىلىپ، مۇستەقىل دۆلەت قۇرۇشنى پىلانغا ئالدى دېگەن بىر خەۋەر كەلدى، ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەت. ھازىر ئەمدى مەيلى جۇڭگونىڭ ئالدىدا بولسۇن، مەيلى رۇسىيەنىڭ ئالدىدا بولسۇن، شۇنداقلا ھازىرقى دۇنيادا ئاسىيا، تىنچ ئوكيان، ھىندى تىنچ ئوكيان ۋەزىيىتىگە ئالاقىدار. ئېسىڭلاردا بار، ۋەتەندىشىم، ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 28-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ توكيودا ياپونىيەنىڭ يېڭىلا تەيىنلەنگەن ۋەزىرى سانى تېكەيچى خانىم بىلەن كۆرۈشۈپ، ئامېرىكا ياپونىيە مۇناسىۋىتى، ئامېرىكا ياپونىيە كېلىشىمى ياكى ئورتاق مۇداپىئە كېلىشىمىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى دېگەن ئىدى، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن قارايمىزكى، جۇڭگو مۇشۇ يېقىندىن بېرى، ئۈچ-تۆت كۈندىن بېرى جۇڭگوغا مايىل مەتبۇئاتلار، مەتبۇئاتلار دېگەندە تور بەتلىرى شۇنداق دېيىشتىكى، سانى تېكەيچى ۋەزىرنى قوللاش ياپونىيەدە ئاجىزلاپ كەتتى. پارلامېنتنى تارقىتىۋەتتى. پارلامېنتنى قايتىدىن تەشكىللىگەندىمۇ سانى تېكەيچىنىڭ سايلام بېلىتى يېرىمدىن ئاشمايدۇ. يېرىمدىن ئاشمىسا، ئۇ ئىستېپا بېرىشكە مەجبۇر بولىدۇ. جۇڭگو تەشۋىقاتلىرى مۇشۇ دەرىجىدە كۆتۈرۈلدىغۇ، ۋەتەنداش. ئەمدى بۈگۈنلەردە ھېسابلايمىزكى، ھازىر ياپونىيەدىكى سايلامدا تاڭ نۇرى بايقالدى، ۋەتەندىشىم. مەسىلەن، ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيەسىنىڭ پارلامېنتتىكى، بولۇپمۇ ئاۋام پالاتاسىدىكى ئورنى 300 ئورۇندىن ئېشىپ كېتىدىغانلىقى توغرىسىدا خەۋەر كەلدى. تۈنۈگۈنكى خەۋەردە يەنە ھازىر سانى تېكەيچى ۋەزىرنى قوللاش ۋە ئۇنىڭ پارلامېنتتىكى پارتىيەنىڭ ئورنىنى قوللاش 77 پىرسەنتكە كۆتۈرۈلدى. مۆجىزە! سايلام تارىخىدا، دېموكراتىك دۆلەتلەرنىڭ سايلام تارىخىدا مۆجىزە. 52 پىرسەنتتىن ئېشىپ كەتسىلا، ئۇنىڭ ئۆزى مۆجىزە ھېسابلىناتتى، ۋەتەنداش. مەيلى، ئامېرىكا قوشما شتاتلىرىمۇ شۇنىڭ ئىچىدە سايلامدا 52 پىرسەنتتىن ئېشىپ كەتسىلا، بۇنىڭ ئۆزى مۆجىزە. ئەمەلىيەتتە ھازىر ياپونىيەدە بۇ سايلام 77 پىرسەنتتىن ئېشىپ كەتتى. ئەمدى جۇڭگولۇقلارنى مىجەزىڭ قانداق دەيدىغان ۋاقىت كەلدى. ياپونىيە ئاسىيادا بىردىنبىر دۆلەت. ھەقىقەتەن شۇنداق. ئىقتىسادىي جەھەتتە شۇنداق. 80 يىل سىياسىي جەھەتتە ئالدىغا چىقالمىدى. ئۇ ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 28-كۈنىدىن باشلاپ ئالدىغا چىقتى. مەن شۇنداق ئىشەندىم ۋە شۇنداق چۈشەندىم. ھەم شۇنداق ئىشەندىم، مەن شۇنداق چۈشەندىم دېگىنىمدە، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى ئاسىيا، ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ ئومۇمىي ئەھۋالى ۋە ئومۇمىي مەسىلىسىنى ياپونىيەگە تاپشۇرغاندەك بىلىندى ماڭا، ۋەتەنداش. چۈنكى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بىر جۈملە ئېغىز، بىر ئېغىز گېپى بار ئىدى. ئۇ گەپ نېمە دېسىڭىز، تۇنجى قېتىم ئاقسارايغا ۋەزىپىگە ئولتۇرۇپ، 2017-يىلى 11-ئاينىڭ 1-كۈنى ئاسىياغا زىيارەتكە ماڭغاندا، ھونولۇلۇ، يەنى مەيئامى، خىتاي تىلىدىكى مەيئامى دېگەن ئۆلكىدە ياكى شتاتتا تۇرۇپ، ئاسىياغا ئايروپىلانغا ئولتۇرۇپ چىقىدىغان ۋاقىت شۇنداق دېگەن ئىدى. شىمالىي چاۋشيەن مەسىلىسى، ئاتوم يادرو قوراللىرى مەسىلىسى. ئەگەر يەنىلا كەپسىزلىك قىلىدىغان بولساڭ، يەنىلا ئۆزۈڭنى تونۇمايدىغان بولساڭ، مەن سېنى ياپونىيەنىڭ بىر تەرەپ قىلىشىغا تاپشۇرىمەن، دېگەن ئىدى، ۋەتەنداش. بۈگۈن گەرچە بۇنداق گەپ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئاغزىدىن چىقمىغان بولسىمۇ، شۇ نەرسىنى ئەسلىڭلارغا سالايلىكى، 10-ئاينىڭ 28-كۈنى ئۆتكەن يىلى ياپونىيە ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى. مۇشۇنىڭ ئۆزى ئەقىلگە ئىشارەت. نادانغا جۇۋالدۇز، ۋەتەندىشىم. بۈگۈن ئەمدى سەن سانائى تېكەيچىنى سايلامدا ئۆتەلمەيدۇ. ئاۋام پالاتاسىنىڭ سايلىمىدا ئۆتەلمەيدۇ. مۇشۇ بىر ھەپتىدىن بېرى شۇنداق دېدىڭ. بۈگۈن چىسلاغا 2-ئايغا 3، 2-ئاينىڭ 8-كۈنى باھار ئېرىيدۇ، يەنى ئەتە. 2-ئاينىڭ 4-كۈنىدىن باشلاپ تەبىئەت باھار كۈنىگە كىرىپ كېلىدۇ. 2-ئاينىڭ 8-كۈنى باھاردا توڭ ئېرىيدۇ دېگەندەك، ياپونىيە پارلامېنتىدا زور ئۆزگىرىش، ياپونىيە دۆلىتىدە زور ئۆزگىرىش، ياپونىيەنىڭ تاشقى سىياسىتىدە زور ئۆزگىرىش، ياپونىيەنىڭ ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش يولىدا زور ئۆزگىرىش. كۆتۈرەلەمسەن جۇڭگو ئەمدى؟ گەپ مانا مۇشۇ يەردە. گەپ مانا مۇشۇ يەردە. بۈگۈن قارايلى ئەمدى. سەزگۈر بىر ۋاقىتتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۆزىنىڭ سەپدىشىنى بېيجىڭنى زىيارەت قىلىشقا ئەۋەتتى. ئۇ بېيجىڭدا نېمە ئىش قىلىدۇ؟ مۇشۇنداق دېيىلىپتۇ، ۋەتەنداش. نېمە ئىش قىلىدۇ؟ يەنى ئۆتكەن يىلى 2-ئاينىڭ 28-كۈنى شويگۇ بېيجىڭغا كەلگەن ئىدى. بېيجىڭدا رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن ئىدى. بۇ قېتىم بېيجىڭغا كەپتۇ، رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشمەپتۇ. تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشۈپتۇ، ۋەتەنداش. ۋاڭ يى نېمىلەرنى تەكرارلاپتۇ؟ مەسىلەن، شى جىنپىڭ دەيدىغان گەپلەرنى دەپتۇ. بۇنىڭ ئىچىدە ئېغىزغا ئېلىنغان بىر جۈملە جانىجان مەنپەئەت. خىتاي تىلىدىكى خېشىنلىيى. بىز سىلەرگە خېشىنلىيى نېمە دەپ چۈشەندۈرۈپ كەلدۇق ھازىرغىچە؟ خېشىنلىيى دېگەن دۆلەتنىڭ جانىجان مەنپەئەتى. مەسىلەن، تەيۋەن مەسىلىسى خېشىنلىيى، جانىجان مەنپەئەتنىڭ ئىچىدىكى جانىجان مەنپەئەتتۇر. مۇشۇنداق سۆزنى تاللاپ كەلدى. بۇ جانىجان مەنپەئەتى نېمە؟ تەيۋەن مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسى، نۆۋەتتە يېڭى قوشۇلغان خوڭكوڭ مەسىلىسى. مۇشۇ مەسىلىدە جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتى. مۇشۇ مەسىلىلەردىكى جۇڭگونىڭ مەيدانى نېمە؟ رۇسىيەگە تاپشۇرۇش. قىسقىسى، رۇسىيەنى قوللىشىنى قولغا كەلتۈرۈشتىن ئىبارەت. ھازىر بۇ قېتىم سېرگېي شويگۇ بېيجىڭنى زىيارەت قىلىپتۇ. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى شۇلارنى تەكىتلەپتۇ. مانا ئاڭلاڭ. جۇشاخۇ تەھلىل ئوبزورى. جۇڭگو كومپارتىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى خەۋىرى. 2-ئاينىڭ 1-كۈنى جۇڭگو كومپارتىيە سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، مەركىزىي كومىتېت ئىشخانىسىنىڭ مۇدىرى ۋاڭ يى بېيجىڭدا زىيارەت ئۈچۈن يېتىپ كەلگەن رۇسىيە فېدېراتسىيىسى بىخەتەرلىك كومىتېتىنىڭ كاتىپى، ھەربىي سانائەتكە مەسئۇل سېرگېي شويگۇ بىلەن كۆرۈشتى. بۇ تۈگىدىمۇ؟ بۇنىڭدا مۇنداق يىغىنچاقلانغان تۆت-بەش مەسىلە باركەن، شۇنى ئاڭلاڭ جۇمۇ. بىرىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مادۇرونى تىرىك تۇتۇپ، ئىرانغا زەربە بېرىش تەييارلىقىنى يېتىلدۈردى. كۇبا ھازىر يىمىرىلىشكە قاراپ يۈزلەندى. جۇڭگو بىلەن رۇسىيە ۋېنېسۇئېلا، ئىران، كۇبانىڭ مۇھىم قوللىغۇچىلىرى ئىدى. دېمەك، بۇ جۈملىدە نېمىنى كۆردىڭىز؟ كۇبا، ۋېنېسۇئېلا بولسۇن، بۇلارنىڭ ھەممىسى رۇسىيە گۇرۇھى، جۇڭگو گۇرۇھىدىكىلەر. چۈنكى جۇڭگو رۇسىيە قوللايدىغان دۆلەتلەر. بىرسى كوممۇنىزم، بىرسى غەيرىي كوممۇنىزمدىكى ئىستىبدات، مۇستەبىت دۆلەتلەر. ئۇ ئەھۋاللارنى ھازىر كۆرۈۋاتىسىزغۇ، ۋەتەنداشلار. مەسىلەن، پاناما ئالىي سودى تۈنۈگۈنلەردىن ئېلان قىلدى. دېدىكى، پاناما قانىلىنىڭ ئۇ تەرىپى بۇ تەرىپىنى بازار قىلىپ ئىشلىتىش ۋە كېلىشىم بىلەن ھۆددىگە ئېلىش ۋە كۆتۈرىگە ئېلىش ئىشلىرى پانامادا قانۇن ئارقىلىق رەت قىلىندى. مەيلى بۇنىڭ جۇڭگو مەبلەغ سالامدۇ، مەيلى بۇنىڭ روسىيە مەبلەغ سالامدۇ، قانۇن جەھەتتە رەت قىلىندى. بۇ دېمەك، جۇڭگونىڭ پاناما توغرىسى خام خىياللىرى بەربات بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرى يېڭىۋالدى، ئۇتۇۋالدى دېگەن گەپ، ۋەتەنداش. ئاندىن مادۇرو، يېقىندا بىر سىلەرگە سۆزلەپ كەلدۇق. ۋېنېسۇېلا مەسىلىسىدىمۇ جۇڭگونىڭ نېفىت توشۇش، نېفىت يۆتكىشى، كۇبانىڭ نېفىت ئېلىش، نېفىت سېتىشى دېگەندەك ھەممە ئىشلار ئامېرىكىنىڭ كونتروللۇقى ئاستىغا چۈشۈپ بولدى، ۋەتەنداش. ئامېرىكا بىر نېمە دېسە ھېساب، ئامېرىكا گەپ قىلمىسا ھېساب ئەمەس، چۈشۈپ بولدى. ئەمدى ھازىر گرېنلاندىيە ئارىلىغا كېلەيلى. پىرېزىدېنت دونالد ترامپ ئىپادە بىلدۈردى. بۇنى قاتتىق قول بىلەن قايتۇرۇپ ئېلىش. بۇنىڭ سەۋەبى گرېنلاندىيە ئارالىدىن روسىيە پايدىلىنىپ، گرېنلاندىيە ئارالىدىن جۇڭگو پايدىلىنىپ، شىمالىي قۇتۇپقا كېڭەيمىچىلىك قىلىش، جۇڭگونىڭ كېڭەيمىچىلىكىنى چەكلەش. باشتا شۇنداق دېگەن ئىدى، ئاخىرىدا شۇنداق ئاخىرلاشتى. دېمەك، جۇڭگو روسىيە بۇ يەردىمۇ زەربە يېدى. ئىككىنچى، پىرېزىدېنت دونالد ترامپ ئانا گرېنلاندىيەنى سۆزلەپ بولدۇق. شۇڭا بۇنى چەكلەش، جۇڭگونى چەكلەش. ئۈچىنچى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ كېلىشتۈرۈشى ئاستىدا روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشىشقا قاراپ يۈزلەندى. روسىيە ئىپادە بىلدۈردى، ئارىلىقتا بىر ھەپتە توختاتتى ئۇرۇشنى. ئەندى تۈنۈگۈن دېدۇق، دونېتسك مەسىلىسى ئاۋارە قىلىۋاتىدۇ دېدۇق. شۇنى دېدۇقۇ ھەم بۇنىڭغا زېلېنسكىي ئۇكرائىنا قوشۇلدى، روسىيە ھەم قوشۇلدى. ھازىر روسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى ئۇرۇشمۇ تىنچلىق كېلىشىمى ئىمزالاشقا قاراپ يۈزلەندى. بۇ ھەم جۇڭگوغا بېرىلگەن زەربە، ھەم روسىيەنى ئەمدى ئۆزۈڭ تۇتۇۋال دېگەن مەسىلىدە، توختا دېگەن مەسىلىدە غەلىبە قىلغان مەسىلىدۇر، ۋەتەنداش. ئۈچىنچى، يا تۆتىنچى، پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەننى قوللايدىغانلىقىنى ئېنىق بىلدۈرۈپ، ئۇ ۋەزىپە ئۆتەۋاتقان پەيتتە جۇڭگونىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلالمايدىغانلىقىنى، پېتىنالمايدىغانلىقىنى كۆرسەتتى ۋە شۇنداق دېدى. دېمەك، جۇڭگو ئۇنداق مانېۋىر قىلدى، مۇنداق مانېۋىر قىلدى دېدۇق. مەسىلەن، جاڭ يۈشيا تەيۋەنگە ھۇجۇم قىلىشنى چەكلىگەنلىكى ئۈچۈن شى جىنپىڭ قولغا ئالدى دېدۇق. مۇشۇلارنىڭ ھەممىسى سۈرۈشتۈرگەندە، جۇڭگو تەيۋەن ئوتتۇرىسىدىمۇ، يەنى تەيۋەن بوغۇزىدا جۇڭگو ھېچقانداق ئىش قىلالمايدۇ دېگەن گەپ. ئەمدى بەشىنچى، پىرېزىدېنت دونالد ترامپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئورگانلىرىدىن چېكىنىپ چىقىپ، تىنچلىق كومىتېتى قۇردى. مانا بۇ يېڭى تېما. ئىنتايىن زور يېڭى تېما. مەسىلەن، خەلقئارا سەھىيە تەشكىلاتىدىن چېكىنىپ چىقتى. مەسىلەن، ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بېرىلىدىغان مالىيە مەبلىغىنى توختاتتى دېگەن بىر خەۋەرنى ئاڭلىغاندەك بولدۇم، لېكىن ئۆزۈم كۆرمىدىم، توختاتتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى گۇمران بولۇشقا يۈزلەندى دېگەن خەۋەر بۈگۈن يەنە ئايرىم ماۋزۇ بولۇپ كەلگەن ئىدى. ئۇنى تەييارلاشقا ئۈلگۈرەلمىدۇق. دېمەك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى گۇمران بولۇشقا يۈزلەندى. ئەسلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دائىمىي كومىتېتىغا ئەزا جۇڭگو دېگەن دۆلەت تىزگىنلىمەكچى. روسىيەدە تېخى بۇنداق خىيال يوق. جۇڭگو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى تىزگىنلىمەكچى. ئۆزىنىڭ ھالقىغىنىغا ئالماقچى بولغان بۇ تارىخ پىشىمچى كۆرگەن چۈشكە ئايلاندى. گۇمران بولدى، بەربات بولدى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇشۇ ئىشلارنى قىلدى. ئۆتكەن يىلى ئەمەس، مۇشۇ بىر ئاي ئىچىدە قىلدى دېسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداش. ئىراننىڭ مەسىلىسى بىر ئاي ئىچىدىكى ئىش. ۋېنېزۇېلا مەسىلىسى 1-ئاينىڭ 3-كۈنىدىكى ئىش. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ 1-ئاي ئىچىدىكى ئىش. 1-ئايغا بۈگۈن قانچە دېدۇق؟ ۋاي، ۋاي، 2-ئاي كىرىپ بولدى راسا. مۇشۇ بىر ئاي، بىر ئاي ئىچىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن چېكىن ھەممىنى پىرېزىدېنت دونالد ترامپ قىلىپ بولدى. ئەمدى بۇ يەردە ۋاڭ يى تاشقى ئىشلار مىنىستىرى نېمە دەپتۇ؟ گەپنى يىغىنچاقلىغاندا شۇنداق دەپتۇ. ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ شۇنداق بولسۇن. جۇڭگو بىلەن روسىيە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دائىمىي كومىتېتىنىڭ ئەزالىرى، بىز چەكلەيمىز، يەنى پىرېزىدېنت دونالد ترامپ دۇنيانىڭ يېڭى تەرتىپىنى قۇرماقچى، يېڭى تەرتىپ ئورناتماقچى بولۇۋاتىدۇ. بىز بۇنى چەكلەيمىز دېگەن گەپنى بۈگۈن سېرگېي شويگۇغا، شۈگوغا مىنىستىر ۋاڭ يى شۇنداق ئېيتىپتۇ. ئەمدى بۇ خىيال شى جىنپىڭنىڭ خىيالى. دۇنيانىڭ يېڭى تەرتىپى، كونا تەرتىپى. كونا تەرتىپ تۈگىدى. سىز، بىز چۈشىنەلەيدىغان ئەڭ ئاددىي يېڭى تەرتىپ شۇ بولدىكى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا ئاسىياغا كىرىپ كەلدى، ۋەتەنداش. مانا بۇ جۇڭگو، مانا بۇ دۇنيانىڭ يېڭى تەرتىپى. پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ يېڭى تەرتىپى. ئاڭلاپ باققانمىسىلەر؟ بۇ 200 يىل ئىچىدە ياكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ياكى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى ۋەزىيەتلەردە ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا ئاسىياغا كىرىدۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا ئاسىياغا يېتىپ كېلىدۇ دېگەن گەپنى ئاڭلىغانما؟ بىز ئارزۇ قىلغان، قاچانكى ئامېرىكا قوشما، بىز ئۇيغۇرلار ئارزۇ قىلغان، قاچانكى ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا ئاسىياغا كىرىپ كېلىدۇ، ئۇيغۇرنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلىدۇ، ئۇيغۇرنىڭ ئىستىقبالى ئېچىلىدۇ، يېشىلىدۇ، ئۇيغۇرنىڭ مەسىلىسى كۈن تەرتىپكە كېلىدۇ دېگەن ئىدۇق. بۈگۈن ئىش شۇنداق بولۇپ كەلدىغۇ، ۋەتەنداش. بۈگۈن ئىش شۇنداق بولۇپ كەلدى. بىز چۈشىنىدىغان دۇنيانىڭ يېڭى تەرتىپى مانا مۇشۇ. باشقىلارنى كۆپلەپ، ئوچۇقلاپ چۈشىنىپ كېتىشكە بىزنىڭ ئەقلىمىز، ئىقتىدارىمىزمۇ يېتىشمەيدۇ. شۇنداقلا بىز ئۇلارغا كۆڭۈل بۆلۈپمۇ كېتەلمەيمىز. باشقا جەھەتلەر دۇنيانىڭ ئىشلىرى ئۇ. چوڭ دۆلەتنىڭ ئىشلىرى. مۇشۇ قېتىم دۇنيانىڭ يېڭى تەرتىپى ئىچىدە مەيلى ۋېنېسۇېلا، مەيلى پاناما، مەيلى گرېنلاندىيە، مۇشۇ مەسىلىلەردە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قانداق مۇئامىلە قىلىش مەسىلىلىرىدە ئالايلۇق، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ قىلغان ئىشلىرى ۋە دۇنيانىڭ يېڭى تەرتىپىنى قۇرماقچى بولۇۋاتقانلىقى بىز ئۇيغۇرلار ئۈچۈن يۇقىرىقىدەك ماۋزۇدا كېلىدۇ، ۋەتەنداش، يۇقىرىقىدەك ماۋزۇدا كېلىدۇ. ۋاڭ يى ئۆزى نېمە دېدى بۇ يەردە، قاراپ تۇرۇڭ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى يادرو قىلغان خەلقئارا سىستېمىنى قوغداش. بۇ بىرلەشكەن دۆلەتلەر، نېمە، ۋاڭ يىنىڭ گېپى ئىكەن. مۇشۇ قاتارلىق مەسىلىلەرنى سۆزلىدى بۇ قېتىمقى سۆھبەتتە، دېدى. رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى يېڭى دەۋردىكى ئومۇميۈزلۈك شېرىكلىك مۇناسىۋىتىنى سۆزلىدى مۇشۇ قېتىم كۆرۈشكەندە، دېدى. ئىككى دۆلەت مۇناسىۋىتىدىكى زور مەسىلىلەردە ناھايىتى زىچ مۇناسىۋەتنى ساقلاش، ئىككى تەرەپنىڭ جانىجان مەنپەئەتىگە بېرىپ تاقىلىدىغان مەسىلىلەردە ئۆزئارا قوللاشنى كۈچەيتىش. رۇسىيە جۇڭگو ئوتتۇرىسىدىكى جانىجان مەنپەئەت نېمە، ۋەتەنداش؟ رۇسىيەنى قويۇپ تۇرۇڭ، باقى رۇسىيەنىڭ ھەققى بار بۇنىڭ دەيلى. چۈنكى چوڭ دۆلەت سۈپىتىدە ئارىلىشىدۇ، شۇنداق ئارىلىشىپ كەلگەن دەيلى. ھازىرقى نۆۋەتتە تەكىتلەشكە تېگىشلىك جانىجان مەنپەئەت جۇڭگونىڭ شىنجاڭ مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى، ۋەتەنداش. دېمەك، سەن ھازىر رۇسىيە بىلەن مەيلى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار، مەيلى تۆۋەن دەرىجىلىك ئەمەلدار، مەيلى ھەربىي ئەمەلدار، مەيلى دىپلومات رۇسىيە بېيجىڭگىلا كېلىدىكەن، تەكىتلەۋاتقىنىڭ ئۇيغۇرىستان مەسىلىسى. بۇ جۇڭگونىڭ جانىجان مەسىلىسى، سەن بىلەن مەن بىر-بىرىمىزنىڭ جانىجان مەسىلىسىنى قوللىشىمىز كېرەك دەۋاتقان گەپ. يۇقىرىدا بىز ساناپ ئۆتكەن ۋەزىيەتنىڭ 99% ئۈنۈملۈك تەرىپى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى تەرەپ يۈزلەندى. پىرېزىدېنت دونالد ترامپ بۇ غەلىبىنى قولغا كەلتۈردى. قاراڭ، سىز بۈگۈنكى مۇشۇ ئوبزوردىن قارىسىڭىزلا، مۇشۇ ۋەزىيەتتىن قارىسىڭىزلا، ھازىر سىز جۇڭگو بولامسىز، رۇسىيە بولامسىز، بۇ ۋەزىيەت ئاستىدا يېڭىلىپ قالدىڭىز دەيدۇ. بۇ ۋەزىيەت ئاستىدا كۈچ توپلايمەن دېسىڭىزمۇ، كۈچمۇ يوق. ئايەردە نېمە دېدى؟ سېرگېي شويگۇ بېيجىڭگە كەلدى. ھەممىنى ئېنىقلاش، ھەممىنى بىلىش. شۇنىڭ قاتارىدا ئەڭ مۇھىمى، بۈگۈن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئازادلىق ئارمىيەسىگە كىم رەھبەرلىك قىلىدۇ دېگەن مەسىلىنى سۈرۈشتە قىلغىلى كەلدى دەيدۇ ۋەتەنداش. بۇ يەردە سۈرۈشتە قىلىشلا ئەمەس، بولدى، ئالدىمىزدا يۈز بېرىدىغان ۋەزىيەت تەرەققىياتىغا تاقابىل تۇرۇش جەھەتتە رۇسىيە، جۇڭگو ئوتتۇرىسىدا قانداق ھەمكارلىق بولۇشى كېرەك؟ بۇ بەلكى ئاخىرقى ئۇرۇنۇشتۇر، بەلكى بۇ ياخشىلىققا، خەلقئارا تەرتىپتىن ئېيتقاندا، ياخشىلىققا يۈزلىنىدىغان ياخشىلىقتۇر. چۈنكى مەن سىزگە باشتىن سۆزلەۋاتىمەن، ئۇيغۇرىستان مەسىلىسى جۇڭگو ئالدىدىمۇ، رۇسىيە ئالدىدىمۇ ئوخشاشلا تەكىتلەيدىغان مەسىلە، ئەلۋەتتە. مەن باشتا ئېيتتىمغۇ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلىرى، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى، سابىق پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتىنى ئۆتكۈزدى. ئەمەلىيەتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى 8-ئاينىڭ 15-كۈنى ئىككىنچى قېتىم ئالياسكا سۆھبىتىنى ئۆتكۈزدى. ئوخشاشلا يالتىغىچە بېرىپ تېقىلدىغۇ ئۇ يىغىن. مەسىلەن، 3-ئاينىڭ 18-كۈنى جىددەدە ئېچىلغان يىغىن يالتا يىغىنىغا بېرىپ چېقىلدىغۇ. تاقالدىغۇ، شۇ يەرگىچە تاقالدىغۇ. مەن يوقاتتىمغۇ شۇنى، شۇ توغرىدا كەلگەن بىر ۋىدېئو فىلىمنى. شۇڭا تاقالدىغۇ، ۋەتەنداش. دېمەك، ئالياسكا سۆھبىتى بىرىنچى قېتىم جۇڭگو بىلەن ئۆتكۈزۈلدى. ئالياسكا سۆھبىتى ئىككىنچى قېتىم ئوخشاش مەزمۇندا روسىيە بىلەن ئۆتكۈزۈلدى. مۇشۇ تارىخ دېگەن، ھازىرقى زامان، ھازىرقى ۋەزىيەت دېگەن مۇشۇ. ئەمدى سېرگېي شويگۇ ئۆتكەن يىلى 2-ئاينىڭ 28-كۈنى بېيجىڭ زىيارەت. بۇ قېتىم 2-ئاينىڭ 2-كۈنى يەنە بېيجىڭ زىيارەت. بۇ يەردە يەنە سىز، بىز بىلمەيدىغان جۇڭگو، روسىيە ئوتتۇرىسىدا نېمە ئىش بار، گەپ بار مۇشۇ يەردە.